وعلیکم السلام۔ ادا خوش ہے؟ خیر، خیر۔ اے پرچہ کنے چائے؟ پرچہ؟ ہاں۔ او تیݙا کالا منہ تھیوے، میں سعودی ویندا پیاں یار، سعودی ویزا ملے، ویزا۔ ویزا ملے؟ ہاں، ویزا ملے۔ اے سعودی دا ہے؟ ہاں، سعودی دا ہے، خدا دی قسم ہے، مسے بھاڳ لڳے یار، اساݙا غریباں دا۔ اتھے چھیݨے ڈھو ڈھو تے مر ڳئے سے۔ ہاں، ایہو کݙاں ویسو؟ اڳلے ہفتے کوں۔ یار، توں میݙی صلاح من۔ کیڑھی؟ توں سعودی نہ ونڄ یار۔ باقی کتھے کالا بوتھ کروایاں؟ یار، میں ڳیا ہم، رڳا اݙے نالیاں صاف، گٹر صاف پئے کرویندے۔ توں ڳیا وی؟ ہاں، باقی اس رومال کے دا ݙیکھدا پئے، سعودی دا ہے نا؟ اے تاں سعودی دا رومال ہے، توں سعودی ڳیا وی؟ میں سعودی ڳیا ہم، میں رڳا نالیاں صاف کروایا۔ خدا دی قسم، نالیاں صاف کرویندے نے؟ توں ویسیں تاں رڳا نالیاں صاف کرویسن۔ سچی ڳالھ کر۔ میں تے انہاں نوں کوڑ پیا ہݨیندا۔ یار، اے کوئی اعتبار ہی نہیں پیا تھیندا، وݙی ڳالھ ہے۔ اگر جے نالیاں صاف کرݨ دا کم ہے، تو اتھے کیوں نہ کراں، سعودی ونڄ نالیاں صاف کراں؟ نہ، توں ہک چکر ونڄ تے ݙیکھ۔ میکوں تے لکھ ݙتا نے، تاں توں اساݙے پیجارو رڳے صاف کریندا وتسیں۔ یار، میں تیکوں کوڑ پیا ہݨیندا ہاں۔ منا عرب چ کیں وݙے ٹھڳ ہن۔ ٹھڳ نہ تاں رڳا نالیاں صاف کرویسن۔ قسم آئی۔ اڑے تیݙا کالا منہ تھیوے، مسے مسے میݙی امید پوری پئی تھیوے۔ ایڑیاں ڳالھیاں کر کر ول میݙی دل بھنیندا پئیں توں۔ میں یار تیݙی کونا بھنیندا پیا۔ توں ونڄ، ونڄ ہک چکر، ہک بھیرا ونڄ ݙیکھ۔ ونڄ ݙیکھاں؟ ہاں تاں توں میݙی ڳالھ منے نہ منے۔ ونڄ توں اپݨا کالا منہ کر۔ بھلا ونڄ ݙیکھ، میں چنڳا ویندا پیا ہاں۔ یار سمجھ کانی پئی آندی ماݨاں دی۔ انہاں لکھے تے توں اساں دیاں پیجارو کاراں دھوویں، صاف کریں، انہاں چ گڈا سنا گھمیں۔ اے اکھیں تے اتھے ویسیں تے نالیاں صاف کرویسن تیکوں۔ ول ݙیکھدے سہی ڳالھ کوں۔ چينل جيو فرحان کي سبسڪرائب ڪيو، بيل کي آل ڪيو ۽ ٽڪ ٽاڪر دوستو جيو فرحان پنهنجي کي فالو ڪيو ۽ فيس بڪ تي به جيو فرحان کي لائيڪ فالو ڪيو. توهان دوستن جي وڏي مهرباني.